تبت يدا أبي لهب وتب ما أولى أنه ماله وما كسب. ارګنایزر کمیټي چې دا علي زلي غي شروع کړې هغه کې اکمل خان دې عدنان رئیس دې سبزدي خان دې او زیما او توفیل خان دې او عطا الله دې حماد خیر استعمال شو اور پہاڑی کے دا فیصلہ دا حیدر حیات سے پہک باندھے اینڈ تو رسیدا ایم ایس ایل مینجمنٹ کا اور دی ٹیمل اونرز دا جواز دل اگے تم بائی ٹو کو اور چدم رہا ہیلتھی ایکٹیویٹی کی سوا رسنا اور جو فائن کو دا پکر دمان سی کم پلیئرز ریٹائر سی اور کم پلیئر ریٹائر سی داگے نہ پس اگے اکیڈمی جوڑی اگا در شان ٹورنامنٹ ہی کہیں کیونکہ اگا فی الحال پاکستان پر ٹیم کے دے اور شہرت بلندو بانی دے وہ اگر سر دخ پلی خاور یا دخ پلی علاقے غم دے او اگا تیرشیو یو کال ناڑم دے او دا مردان دا کرکٹ دا پرمختک دا پارا کوششو نا کئی تین دے کا سکسٹین دے ناغی سر باپا دگا ہوت کے عمر امین ام لوبا کئی اگر سر بابر اعظم ام لوبا کئی اگر سر فخر زمان ام لوبا کئی اگر سر جنید خان ام لوبا کئی اگر سر یاسر شاہ ام لوبا کئی او اگر سر سویل خان ام لوبا کئی نام رہ گئی پارا دیر ازیاد ماں دیر اخت تجربی او دیسر پر مردان لا کرکٹ انشاءاللہ نور پر مخ کی بانی دی جازم گئی وہ خواب ہوتا ہوا ہے کہ مونگا دل چیار پر نور ڈسٹرکو کی جگہ شاہر ٹورنمنٹس کی گی اور جنگو مردان کے نکے زمگی عمر گری اتا اللہ دا ما پر شراغ دل تک یہ ماتے ہوئی شیئر مونگا ٹورنمنٹ کو رکھوڑو نو زمان پر خیل گا دیا ہے کولنا زیاد کریں گے خودی دے سی عمل بھائی جاوید بھائی دا کول
دیزر کی ناس دیلو بیا دی خان خیر دا عزیز بھائی دیرا مننا چه عزیز بھائی مونتا دونا خم ماحول پروائیڈ کو بیا